هڪڙي وڻ تي چٻرن پنهنجو ديرو دمايو. وڻ ويچارو ڇا ته ڪري ها. کامي پڄري چپ رهندو هو. سوچيندو هو. ڪڏهن الائي چٻرن مان جندڙي هن جي آجي ٿيندي. هن لاء سک سڻائو ٿيندو. نيٺ ڏيهاڙو اهڙو آيو. نيٺ ڏيهاڙو اهڙو آيو، وڻ وڍيو ويو. وڻ کي پر ڪو ڏک نه هو. ها پر هن سان جٺ جڙيل هئي. ڪاٺ انهي جو ڪم وارو هو. ان مان سهڻيون ڪرسيون ٺاهي ايوانن ۾ سينگاريون ويون، جن تي چٻرا ويٺا آهن، جن تي چٻرا ويٺا آهن، جن تي. هڪڙو راجا وڻ جي هيٺان ننڊ پيو هو، مٿان ٻه چٻرا ويٺا ها. پاڻ ۾ تن ڪجهه ڳالهايو پئي. راجا تنهن تي جاڳي پيو. راجا پنهنجي مشير کان پڇيو، چٻرا ڇا ٿا ڳالهائين؟ سندس مشير پکين جي ٻولي ڄاڻيندو هو، هن وراڻيو، چٻرا پنهنجن ٻارن جي سڱابندي تي ٿا ڳالهائين. پهريون چوي ٿو، مون کي ڏاج ۾ 20 سڄا ويرانا گهرجن. ٻيو چوي ٿو، شرط قبول ڪريان ٿو آئون. پهريون پڇي ٿو، اچرج مان، وسنديون ساريون وسيل آهن، 20 ڪٿان ويرانا ڏيندي؟ ٻيو چوي ٿو، ڳڻتي ڇا جي، وڻ هيٺان جو راجا آهي، بس دعائون ڪر تون ان جو، تخت سلامت شال رهي، ان جي هوندي ورسيل وسنديون روز ٿين ٿيون ويرانا. ههڙو ظالم راجا هوندو، پوء ته توکي ڏاج ۾ آئون سئو سئو ڏيندس ويرانا، سئو سئو ڏيندس ويرانا.